بعدين كنا موجود انا والحاج اشرف والشيخ حسن كان شغله ما كانش معانا. الشيخ حسن طالع حضرتك فين انت عايز ايه؟ قال لك انا وهو رحنا المستشفى हाजिया गैस डिवाइड करते हैं हाँ जाओ वहाँ अब गए तो जब गए तो 6 हालत है खराबी का टाइम है يلا عاد قدم الحق الصاروخ يلا يا حج قدام